الزول في الاول نخليها تسمى الناس موحى غسقي حمدو تقلان ذا ما يغلنا ونينيك نو كافير الار سي دي dans le secrétaire national à l'immigration du RCD الزول في لك اموحس غسقي الزول في الاول تيكي 5 ثاني مارس الاول دير زنا ذاك غورنا ذاك يرسنسو عندك كان لا ذاك اوتاوا عندها دنوسا غازكان سعيد التمريلي ذاكي اكد لا دياسبورا ذاكي ازكا في الزوج دو لا بارابيدي ذاكي دي لا فيل اوتاوا غاد تملي في سكرا في ثلاثه السنتين ديال دي مونريال دوتني عزيزين داني ثلاثه دي كيباك ويفانتو غادي نير ذا شو اللي سوير تيرزانون هذاك الكندا هذا غير كان شي طوح ثفير الا كتحسب يكوني ديك كافير لي ار سي دي اس من ولا بليك اطاس لي كادر الجيريان كتروحوا تفرون لي طونجي pour diverses raisons donc nous avons décidé de créer une instance dédiée à l'immigration une instance guinée اللي يوكل ونتشجرا غير نبي كيتين ثمورث اضروحن بلا ما سعنا ان كادر بوليتيك انداز مرن تقدشن انداز مرن خدمه تسرتي في ثمورث ندابون دونك كذا لي ار سي دي خدم مرتكي دونك nous avons créé une instance dédiée à l'immigration قلق ثورا كتحسن لا فان راني قاعدان 21 ديسمبر قاعدان بليز اكزاكتومون نخدم يتملي تمقرنت ديال دي باري عندها اذا نعرض لا دياسبورا لنا بور ان ديبا اذا رد يون الديبا جوستومون القران عندها هي اون كنزان دورغانيزاسيون كي اكتيف ديال لا دياسبورا ديال دي باري ديال فرنسا اون جينيرال وساند عندها تفنك لا بارون دا هضرن دا كان لي بروبوزيسيون كان لي بريوكوباسيون كان شو رجعنا لثمورة الجزائر اشو 20 لثمورة فرنسا اشو زعما كان داغن ثمورة الجزائر دونك ثيكلتاكي نزد داكي داغن ثمورة كندا كنت حسن داكي لا اون غران كوميونيتي اوسي دونك جكروك سي دوزيام بيي ابري لا فرنسا ندير جهه لا كوميونيتي الجيريان اي داكي سي ان بو بارتيكولي باسكو كتحسن وليد دو سنه داكي الكثره ديال السنه نروحو ندس ليميغراسيون شوازي دونك ما كخملين ليميغراسيون شوازي اون جينيرال اون برون لي ميور الساقي مانوالي عندها الحق لو نيفو دو لافونسي ما سو لو بلون تكنولوجيك ما سو لو بلون ريشيرش ساينتيفيك نوفر داكي الجزائريين سيدي لوميير شو خدمنا داكيني شو تمدون شو خدمنا داكي دي لا سوسيتي كنديان اما بور ليكونومي كنديان ذاين فرحا مي لو كان هذا الفغي ثمورة الجزائر تستفايد شي طوح ديس خاطر الا كانت سوغ كدي الجزائريين مازالت يسون طاشيار ثمورث يسون في فاميليين مازالين دينا ومن قصرى كالسن سي دي جون يعني انني كنا با كوبي افيك الجيري كونترير فغان مرد الفغي ادفكني ثمورث يتسوثني بثني في الذين في ثمورث السنه قرحت الحلفين طارون في ثمورثنا يسحسي فيني ما توالينا لا سيتياسيون ديال الحق ثمورث الجزائر دونك نسد سماني عدن مليون نجمع ذا مقارنه ديال مونريال عندها on a au sein des militants, au sein de des associations, au sein des acteurs de la société civile, au sein des simples citoyens. Il y a un débat très riche. عندها فرحني مثلا داير TQ5 qui a couvert l'événement Alternative عندها ولاني مثلا ديريكت لي ديبا ديالنا نفاد بليك مازالت كدني غير مارني ذي مثلا كتانتيرسين بزاف على في بوليتيك الجيريان دونك من بعد نروح اسك durant toute la semaine on a été voir ces associations nous ont invités on a des collectifs militants nous a des écoles aussi nous avons aussi animé des plateaux de radio de télévision نروح راديو الزول انترناسيونال نروح الترناتيفي نروح اسمس لا راديو سونترفيل كما استمع aussi en plus de TQ5
دارني تروح ما كان مونريال ابارامون قبل ديما هذاك اوتاوا تروح من الكيبيك ويفهم دينا شو تخمم ديال الكيبيك اما effectivement نروح à Québec à notre surprise justement ولكن انا ورا Québec نعدد في لا كومين سميت سانت اوغستان دي ديمور دونك يوث تغيوانت ديال لا كومين سمانا في سانت اوغستان كنت حسام ديون دمازيغ ديون وفيلوزوف دي تمورثنا قالوا لنا دي سوق هراس قلان اوسي دونك دي ليغليز كريتيان دي موث مغردي على النافا دونك نحبس لنا ونعرض دي فيزيتر على ثغيوانتني كيكتشوا اسمه في الناس من بعد نروح اون ايتي ريسي نروح سويت على انفيتاسيون دان كوليكتيف دو ميليتون اسوسياتيف ديالنا كيباك سي دي كادر اوسي نزرع نولد ميم certains cadres, des ingénieurs qui nous ont fait visiter même certaines infrastructures du nord, nous allons les domaines qui s'activent. Nous faisons des فرحنا طاس دينا ديال كيباك نفاد التسجيل الجزائرية نتصل كذا des postes importants, même dans les ministères, même dans les administrations. Mais شو حاجة إكس فرحنا encore atas le fait qu'ils sont restés attachés à Zaïre. Donc ils suivent l'actualité politique nationale presque au quotidien. Donc on a rencontré pas mal de personnes là. Dans l'après-midi, on a rencontré certains députés, mais malheureusement les députés qui sont au Canada, donc ils ne sont pas encore en place, donc ils ne sont pas encore installés officiellement. Il y a eu des échanges, des rencontres officieuses. Les échanges entre les deux pays. Est-ce qu'ils sont en contact avec le Parlement algérien? Est-ce qu'il y a des échanges? Est-ce qu'il y a possibilité à l'avenir de créer des protocoles d'amitié avec le Parlement algérien, vu que de l'importance de la diaspora algérienne? Donc voilà, nous avons aussi discuté de tout ça. Dernièrement, moi, les interventions des médias, كان لي راديو كنين سلي غاك تنيض داكن لي كونسولا الجزائر داكن وخدمنا خدمتنا كنيواتا زكان تقاران كي لا دياسبورا ماشا انجي قرط من طرافاي دي طا يقلقن وتخدمنا او فلا تصمدنا شكل اوغان Oui, effectivement, des radieuses de l'international Wakila, une question m'a été posée dans ce sens. Oui, effectivement, le service consulaire, un consulat, il est là, il représente l'État. Il est là au service de la nation, au service de l'État et au service de notre diaspora. C'est une mention au service d'un pouvoir politique. Au lieu les citoyens de la diaspora, l'association, l'organisation, il est purement administratif. Ils sont là au service de nos citoyens. Ils doivent se rapprocher de nos citoyens et pire encore, ils doivent vendre l'image de notre pays. Nous avons des choses à vendre, nous avons des choses à présenter. C'est un pays très riche, بالنسبه للتوريزم وليش نسعى نتوالي لو كان تربح ضايو لو كان إذا الوهن سن أوان شتا إذا تمورث عندها qui peut accueillir toutes les populations du monde parce que nous avons des sites archéologiques, nous avons le sud, nous avons des stations balnéaires, nous avons tout des تمورثنا. Donc au lieu de prendre des journées portes ouvertes في التوريزم في الارتيزانا خدمنا في l'industrie
كومون اسكو يمكن زمرنا أدا تيرين لي زانفستيسور في مورتنا مثلي يفون با تو سا تاع السنه الجزائريين مالوريزمون هو خدمه تسارتي تنويش يعني حاجه هكذا هو خدمه هكا دونك مازال كان طبيعي نزيش. ايه انا واحد شي لازم نخدم من لي كونسولا كي باش يديروا سيرفيس لا دياسبورا. دابور دوف ديسونتراليزي سيرفيسز دونك تولي بو بارتو عند الجهات كثير الدياسبورا زمرنا خدمنا ديسونتراليزي خدمنا دي كونسولا موبيل بور سا لابروشي دي كارتي عند جهه الدياسبورا وكان سهل لنا شغل ماشي من الناس ديبلاسي نروح الاثنين نروحوا زمرنا هذا كومبانيين زمرنا هذا عاونين الجزائر دون كادر اسوسياتيف هذا كاين دي اسوسياسيون دون كادرين نعاون بوركوا با اي كومبري افيك دي فينونس زمانات كاين دي سيل ديكوت يمكن نسمح نسدم شو لي بريوكوباسيون دي زالجيريا دونك فوالا كاين اوسي اسمها ديزاكتيفيتي عندها سويس زمرنا داتيرين الجزائريين اسمها لا دياسبورا ال انتيريسون اونكور بوكو بلوس في مورد الجزائر وكن سكوبينارا وكن ديتاشينارا كومبليتمون نوالا داكيني يا دي زيكول يا دي اسوسياسيون وكذلك حوايجنا وإذا ريفدنا ثما تصل وإذا ريفدنا الغرصة. ايه هو كان واحد من الونيسات دغنوض كيتقسع فلاس. كما لا ديرنيير لين ضربات الزكا دونك كان صعيب تميل ديال اوتاوا عندها سوينا كندنا مزوارو سوينا يمكن انا من لا دياسبورا نا غيني دونك نرجع ازكا دسل دونك صار une rencontre débat qui sera animé avec monsieur le président du parti مساء من معزوز دونك لو ديبا ان شاء الله لو ديبا معي ديبا ريش نكوني ندينا مرحبا يسون toutes les questions seront les bienvenues nous allons débattre de tout aucune les questions دي ترافيرسنا قرينون اخنتي دينيم دي غفلانون ودنا donc vos préoccupations ce sont aussi les nôtres donc روح ثد واش تاكيد c'est le but de notre visite à la Guinée et وكن سيكون un échange fructueux et سيكون un échange enrichissant اكزبرا ادياوي عيني لها هكا هي كي تولي مثلا زالت لافيشا كاين كاتب لي السبت 17 مايو غا في الزوج دي كوليج لا سيتي بافيون دي لا سال دي 10 30 02.02 في الزوج إلى الاتحاد ثاني مرتك محدث.